السلام علیکم جی، السلام علیکم پاکستان جی، میں عبدالرحمان جنجوعہ، یوٹیوب چینل گلور راجگان، تساں نی خدمت وچ حاضر ہاں۔ امید کرنے جی تمام دوست ٹھیک ہوسن، خیریت نال ہوسن، اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ اس ٹائم وی اساں اپنے گراں گلور وچ موجود ہاں اور دوستاں کی پتہ کہ اساں ادھر زیادہ تر جڑی کوریج کرنے پے ہاں اپنی جڑی علامہ صاحب نی رہائش اور حافظ شعیب ہال تیار ہونا پیا۔ کافی ٹائم تو اساں نی کوریج کرنے پے ہاں، کیونکہ اگے پچھے بہوں گھٹ اچھنا گچھنا اساں رکھیا ہوا، کیونکہ اس کمے زیادہ مصروفیت ہونی اور مستری وغیرہ ہونے، انہاں نی خدمت خاطر کرنی پینی، تے زیادہ تر اتھے ہی موجود ہونے آں۔ تے کوشش ہونی کہ جڑے دوست تعاون کرنے پے، انہاں جڑے بیرون ملک اچ، جڑے دیس اچ، او تے چلو ڈائریکٹ اچھی تکی کنے، لیکن جڑے پردیس اچ بسنے، او جڑے پیسے بھیجنے، خدمت کرنے، انہاں واسطے ویڈیو اساں بنانے رہنے آں۔ اور کوشش کرنے آں کہ انہاں کی پل پل نی خبر دیاں۔ بالخصوص اج جاوید صاحب نال ماڑی کل وی گل ہوئی سی، تو آنے سی کہ روز بنایا کرو ویڈیو، تو روز نا ٹائم تے نہیں ہونا، لیکن پھر وی کوشش کرنے آں کہ کوئی نہ کوئی تساں نال شامل کریے نظارے۔ تے او ساڑے نال تعاون وی بڑا کرنے پے، اور دوست وی ہے جنہاں نے کسے نے ناں رہی وی گچھا تے میں معذرت کرساں، لیکن الحمدللہ ہر بندہ ہی اس کم وچ حصہ بانا پیا۔ تے اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ اج سریا بننے پے، تے اے تھوڑی جی کوئی نظارہ کراساں سریے بننے نی، اس تو بعد امید آ کل اگر موسم ساتھ دتا تے لینٹر وغیرہ نی وی ترتیب ہوسی۔ مزید ویڈیو سٹارٹ کرنے آں۔ جڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں جناب چینل کی سبسکرائب کر کنو۔ اج نی مزیدار ویڈیو سٹارٹ کرنے آں۔ زندہ باد جی، زندہ باد۔ بڑی محنت کرنے پے سنگی ساڑے۔ پنج چھ ست لراں انہاں ماشاءاللہ کلیاں چائیاں ہویاں۔ تے ادھر وی، ادھر طیب صاحب وی کھلتے ہوئے، ماجد صاحب، جناب مرتضیٰ صاحب، کیا بات ہے جی ماشاءاللہ۔ اپر چلنے آں مزید چھتے نا، کتنا کم ہویا او وی تساں کی دسنے آں۔ اے انٹرا سی، میں اگے کئی واری دسی چکیا ہاں۔ بالکل جناب، اس سامنے رہائش جڑی تیار ہونی اور حافظ شعیب ہال آ۔ اس سائیڈ در وی اور بالکل روڈ ہی، لبے روڈ ہی کھلی جگہ ہی ہے اور بہترین سسٹم۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، سریا نا کم جاری ہے۔ استاد جی ساڑے کی بچایا ہوئے، زندہ باد۔ مہربانی۔ آن لائن قرآن اکیڈمی، اوورسیز پاکستانی بچوں کو قرآن مجید کی تعلیم سے آراستہ کرنے کے لیے ہم سے رابطہ فرمائیں۔ رابطہ نمبر 03055123605۔ چھتے پر آ گئے ہاں جی۔ تے سریا ماشاءاللہ بننے پے، مزید اپر نہ گچھنے، بڑی مہربانی جی، کیونکہ ادھر رسکی کم آ۔ تے اساں آخنے انہیں کم ہی رکاوٹ نہ اچھے۔ اس سائیڈ در اگر تکیا گچھے پردیسیو، سورج وی نکلنے نی بتیر کوشش کرنا پیا، کیونکہ 23 تاریخ جیاں، 23 جولائی جیاں بارشاں دسیاں نے، وچ وقفے وقفے نال بارش وی جاری ہے۔ اور الحمدللہ رہائش نا سلسلہ وا، اور مزید تساں کی دسنے آں جی ساری۔ اے گلی وی جناب اتھے انشاءاللہ، اے ریت سٹی وی میں اس کل وی دسیا سا، کل آلی ویڈیو چ۔ تے اس جگہ نال بجریاں نے ٹرالیاں ہوسن، نال نال سٹنے رہساں، تے نال نال کم ہونا رہسی۔ تے مزید ساڑے نال موجود ہے چاچو ماجد صاحب۔ تے کیا آخنے ہو جی، کلے جیاں کوئی چانس بننے؟ السلام علیکم جی، کل انشاءاللہ امید ہے بارش اگر نہ ہوئی تے لینٹر ہوئی گیسی۔ انشاءاللہ۔ اندازہ 9، 10 بجے تک ہی لگی رہی دیہاڑی، کوشش ہے کہ بائی سٹساں۔ کیونکہ ساون آنے بارشاں کچھ گھنٹہ ہوسن تے نہیں ہونا کس ٹائم آ جائے، پر کوشش یہی ہے کہ کل ہوئی گچھے۔ ٹھیک ہے۔ بائی چانس کل نہ ہوئی تو پھر اتوار ہی۔ ویسے کتنی دیری نا کم آ تقریباً؟ تقریباً 2، 2.5، 2.5، 3 گھنٹے تقریباً یہ چھکی گیسن، کیونکہ ٹیم بہت اچھی ہے۔ ٹھیک ہے۔ بہت زبردست کم کرنی۔ باقی اگر اگے وی لینٹر ہی نہ بایا۔ جی، جی۔ اور تقریباً 2.5، 3 گھنٹے جے نیچے والا لینٹر بائی سکیا سن۔ اچھا، ماشاءاللہ۔ تے ہن وی اوہے ٹیم لائی وی، تے الحمدللہ انہاں، اے ٹیم اچھی تعاون والی وی ہے۔ ٹھیک۔ اس تو بعد جڑے لوگ پیسے بھیجنے، تقریباً الحمدللہ بہت اچھا تعاون لوگ کرنے پے۔ جی، جی، الحمدللہ۔ بعد کم اس نے مطابق ہی وی اچھا ہونا پیا۔ جی، جی۔ کیونکہ جسا جسا اساں کول اماؤنٹ اچھنی پئی، اس طرح اگے اساں پیسے لانے پے آں۔ ٹھیک۔ بہترین نظام چلنا پیا الحمدللہ، بہت اچھا تعاون آ تساں نا۔ اسے دے نال تعاون کرنے رہو تاں امید ہے کہ اگے ٹائلاں، فرش، گیٹ میٹ سارے وچ انشاءاللہ ہوئی گیسی۔ انشاءاللہ۔ بہت جلدی ہوسن۔ انشاءاللہ۔ امید ہے۔ اور دوسرا یہ کہ بہت، جس بندے نئے پر کم ہو رہا، جی، جی۔ اس پیارے بچے نی وجہ نال وی کوئی امید ہے کہ ماڑے انداز وچ اچھا ہی کم ہونا۔ اللہ پاک آسانیاں پیدا فرمانا پیا۔ بہت زیادہ آسانیاں پیدا اللہ کرنے پہ۔ جی، جی۔ حالانکہ اس مہنگائی نے دور وچ وی الحمدللہ۔ دور وچ اور مزدور وی اوہ جنی جسا مطلب کہ ٹرکانے والے ہونے، مگر جی، جی۔ اساں کی مزدور وی اچھے لبھے، مستری اچھے لبھے، تعاون کرنے لوگ وی اچھے لبھے۔ وی اچھے لبھے۔ جی، جی۔ اور اپنی بلادری والے وی تقریباً اتنا تعاون کیتا نے۔ جی، جی، الحمدللہ۔ سوچ تو ہی باہر آ۔ جی، جی۔ تے ہن مزید اگے دعا اساں کرنے آں کہ تساں مزید تعاون کرنے رہو تاکہ اسی اگے توڑا جیاں مکمل کری کھڑے۔ اور انشاءاللہ دعا کریا کل موقع ملے۔ جی، جی۔ تے لینٹر ہوئی گیا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ کیونکہ موسم نے بہوں مسئلہ بنیا وا۔ جی، جی۔ تے انشاءاللہ کوشش کرساں جی دوستو، لینٹر نا وی تساں کی نظارہ میں انشاءاللہ جے کل ہویا تے کل میں 11 بجے ایک پروگرام وچ وی شرکت کرنی، لیکن اس تو پہلے کوشش کرساں کوئی نہ کوئی ریکارڈنگ کری گھنساں اور مزید کوئی ڈیوٹی کسے نی لائی چھوڑساں۔ انشاءاللہ کوئی نظارہ مس نہ کرن دینا۔ اس سائیڈ تے وی اگر تکیا گیا جناب، جنڈی نا بوٹا وی لگا وا اور کیا خوبصورت نظارہ وا۔ اور سامنے ساڑے جناب اس نکے نا نظارہ کری سکنے ہو تساں۔ بالخصوص جیہڑے گراں گلور نال تعلق رکھنے، او اس نکے پر کئی واری گئے وی ہوسن لکڑیاں کپنے وغیرہ، کپنے نے حوالے نال۔ اور آسمان پر میں تساں پہلے وی دسیا کہ سورج بتیر نکلنے نی کوشش کرنا پیا، لیکن موسم ابر آلود آ، بارش اج وی دسی سی نے، ہوئی نہیں۔ ممکن آ راتی کو بارش نا چھاٹا ہوئی وی گچھے، پر اللہ پاک کو آسانی والا معاملہ فرمان تاکہ آسانی نال اے سارا کم جیہڑا نا پائے تکمیل تک پہنچی گچھے۔ دوستو، اس پوری شٹرنگ وچ جس بندے نی خاص محنت ہی، اس بندے نال تساں نے ملان لگے آں۔ ملانے سے مراد ہے کہ بس او اپنا کم کرسن، انہاں کول گل بات نہ کرنے، تنگ نہ کرنے انہاں کی۔ دو بندے، بلکہ ایک بندہ نہیں، دو بندے جنہاں نی ساری محنت ہی۔ اے شٹرنگ ہونی پئی، اے ساڑے نال زبران صاحب موجود ہے۔ کیا حال صاحب، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ تساں کی زیادہ تنگ نہ کرنے کیونکہ تساں کم لگے ہوئے ہو، تے کیا ایکسپیرینس ہے ویسے؟ شٹرنگ والا کم آسان ہے، مشکل ہے؟ بس گزارا ہی ہے بس۔ اچھا۔ تساں اشتیاق صاحب کیا آخنے ہو؟ حالت تو خوب بندے نی پسینہ گیا۔ فقیری حالت ہوئی ہوئی ہے۔ کم کوئی بھی ہے، مشکل ہے، لیکن یہ بہت رسکی کم آ نا جی، ماشاءاللہ۔ اس وچ محنت بہت ہے۔ ایسا ہی ہے، کیونکہ ظاہر گل ہے، لینٹر جس روز ہونا، اور میں آنا جی کہ اس ٹائم صحیح بندے کی ہے نا، ذمہ داری اس ٹائم سمجھ لگنی۔ ایسا ہی ہے۔ ہر بندہ ایزی ہونا، لیکن مستری بندہ جڑا جس شٹرنگ کیتی ہو، پریشانی چ ہونا۔ زیادہ پریشانی۔ ماشاءاللہ جی، اس سائیڈ در۔ جی سفیر بھائی، کیا آخنے ہو تساں؟ ٹھیک ہو رہیا کم؟ الحمدللہ جی۔ ماشاءاللہ، کم کافی سارا چھکی کھڑیا نے نا جی۔ اگے میں جج ماجد کولوں پچھیا، کلے نے چانس کیا نے، موسم کیا سو، موسم سری ویدر چیک کرنے رہنے ہو۔ نیٹا پر تکیا بارش دا 8، 9 بجے جی چانس تھی، لیکن ہاں۔ اس تو بعد؟ اس تو بعد اساں مشین بلائی ہوئی اگے تک۔ نہ، اس تو بعد ویسے ویدر کیا دسنا نیٹ کے ٹھیک آ موسم؟ ٹھیک آ، اس تو بعد ویدر ٹھیک آ۔ ٹھیک ہے۔ تے کل مشیناں لے کے دسی چھوڑیا۔ تم ادھر آ جو ہے۔ ٹھیک ہے۔ تے کل۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ اللہ کرے جی، چلو، ایک باری ہوئی گیا لینٹر وغیرہ۔ آن لائن قرآن اکیڈمی، اوورسیز پاکستانی بچوں کو قرآن مجید کی تعلیم سے آراستہ کرنے کے لیے ہم سے رابطہ فرمائیں۔ رابطہ نمبر 03055123605۔ دوستو، حاجی جاوید صاحب جڑی ماڑے نال انہاں نی کل گل ہوئی سی، انہاں ایک گل جڑی بائی او ماڑے دلے کی بڑی لگی۔ انہاں آخیا جی کہ اس کم وچ اللہ پاک اتنی آسانیاں پیدا فرمانا پیا کہ شاید او بچہ جڑا حافظ شعیب سا، او بچہ ایک نیک سا اور حافظ قرآن سا، شاید اس بچے نی روح پچھے اے کم ساڑے اتنے جلدی نال ہونے پے یا ساڑیاں نیتاں اچھیاں ہیں۔ میں انہاں کہیا جی حاجی صاحب ساڑیاں نیتاں وی اچھیاں ہیں، الحمدللہ ثم الحمدللہ نیت اچھی ہے تے منزل آسان ہی۔ تے باقی اس وچ کوئی شک ہی کوئی نہیں کہ او حافظ شعیب صاحب جڑے سے ایک نیک انسان سے، بالخصوص قرآن مجید انہاں نے سینے وچ سا، تے انہاں نے صدقے اللہ پاک ہر کم آسان کرنا پیا اور انہاں نے روح پچھے تکو ہر کم اس مہنگائی نے دور وچ جلدی تو جلدی ہونا پیا اور آسانی نال ہونا پیا۔ بالخصوص میں انہاں پردیسیاں نا جڑے دیس وچ دور ہے، لیکن ساڑا خیال او رکھنے پے اس کمے نے حوالے نال، انہاں کی بھی اللہ سلامت رکھے۔ جڑے پردیس وچ ہے، پردیس وچ رہی تے پاکستان وچ رہی تے بھی تعاون کرنے، انہاں کی بھی سلوٹ ہے، اللہ پاک تساں کی سلامت رکھے۔ بالآخر جی اس سیڑھی پر اوپر آ گئے ہیں، سوہے پردیسیو، آپ کے لیے رسک لے لیا ہے جی، اتنے اوپر آ گئے ہیں، یہ تاریں بھی قریب ہیں، تو ان تاروں سے بھی بچنا ضروری ہے۔ تے استاد جی، بچایا میں ساڑے کی جان دیوس۔ ماشاءاللہ جی، کم چھکی کھڑیا انہاں سریے لا۔ تے ہن وی احباب کھلتے وے، سارا صحن حافظ صاحب نا جی، رہائش نا۔ زبردست جی، ماشاءاللہ، کافی بڑا لینٹر آئے وی۔ تے اللہ پاک کرم فرماسن، انشاءاللہ آسانی ہوسی جی، امید آ۔ زبردست۔ تاں جی تکی دا پریشان ٹیا نا جی۔ تساں سارا کم کرنا جی، ماشاءاللہ پسینے نال بھرے ہوئے ہو، ٹہی پے ہو، پھر کم کون کرسی؟ ساری محنت تساں نی ہے۔ زبردست۔ اجے سریا کافی بنن ہوسی، فی الحال صرف ترتیب نال رکھیا نے۔ اتھوں سریا جناب اپر ریسیو کرنے پے۔ یہ ساڑے ویور بھی ہے جتنے موجود ہے، کافی سارے دوست دسنے جی کہ سنی ویڈیو وغیرہ اساں تکنے رہنے ہیں۔ تے میں جی پھر تو بناساں تساں نے ویڈیو۔ چلو سریا سارا اپر انشاءاللہ تھے سیٹنگ کری تے اس نی تقریباً اس سائیڈ دا تاراں بننا شروع کری دتیاں نے۔ آس پاس گھر بھی ہے تے بہت زیادہ اتھے کوریج نہ دینے پے۔ چلو ماشاءاللہ جی۔ اے فالتو سریا بدھیا سا جی، ہن راجہ طیب صاحب کٹن لگے۔ طیب صاحب وی چھٹی آ گئے تے اس گرائنڈر نال اس کی ہن ذرا فنش کرنے آں کہ اے بیڑے وچ آ سریا تے فالتو آ، اس کی جناب فنش کرنے آں۔ دوستو جی، امید کرنے آں اج ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی تے ایک نوی ویڈیو نال، ایک نوے ولاگ نال تساں نی خدمت دوبارہ حاضر ہوساں۔ ہسنے رہو، وسنے رہو، میرا اللہ تساں کی اپنے حفظ و امان رکھے۔ اس دعا نال اجازت گھنساں کہ جتھے پیر ہوئے، اتھے ہی خیر ہوئے۔ پاکستان زندہ باد، اللہ سوہنے حوالے۔